مع الصادقين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. بآواز بلند تمامی احباب مل کے پڑھ گھنو: الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله. بعد از حمد و ثنا جملہ ذی حشم و محتشم لائق صد ضجا، قرب و جوار توں آئے ہوئے نوجوانو، بزرگو، ثنا خوانان مصطفیٰ، حفاظ کرام، تمامی ذی مقتدر شخصیات، ذوی الاحتشام احباب، میرے سر دا تاج، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام گزارش، میں کوئی عالم، مقرر یا خطیب نہیں، ہک نسبت میکوں منبر تے گھن آئی، جیڑھی نسبت تے میکوں فخر ہے، میکوں ماݨ ہے کہ میں سید زاہد حسین گیلانی دا بیٹا ہاں۔ میرے حق اندر دعا کریسو، رب لم یزل میکوں والد صاحب دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرماوے، انہاں دے مشن کوں جاری و ساری رکھݨ دی توفیق عطا فرماوے۔ جو ذمہ داریاں میرے سپرد کر ڳئے، اللہ تبارک و تعالیٰ تمام کولوں سرخرو ہووݨ دی توفیق عطا فرماوے۔ تمامی احباب نے آقا دی پاک بارگاہ دے اندر سوہݨے انداز نال اپݨی حاضری پیش کیتی۔ خصوصاً حضرت علامہ مولانا محمد اختر حسین فریدی زیدہ شرفہ، آپ نے سوہݨے انداز نال محفل کوں چلایا۔ اللہ تبارک و تعالیٰ آپ دے علم وچ، حلم وچ، عمر وچ، عزت وچ مزید مزید برکتاں عطا فرماوے۔ عرس پاک دی محفل ہے، دعا ہے اللہ تبارک و تعالیٰ حضور قبلہ بابا بیگ شہید رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ دے روضے تے کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ اللہ گھرانے دے اتے اللہ تبارک و تعالیٰ رحمتاں دا نزول فرماوے۔ جیڑھا جیڑھا شخص بھی جیڑھے انداز نال ایں محفل دے اندر حصہ ملیندے، اللہ تبارک و تعالیٰ تمام دیاں نیک حاجات کوں اپݨی پاک بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرماوے۔ بالکل ہی مختصر اپݨا پیغام پہنچاوݨے، تساں توجہ نال سماعت کریسو چا، ڳالھ سمجھ آ ڳئی تاں مقصد پورا تھی ویسی۔ حالات بڑے ناسازگار ہو ڳئے، تھکے ٻیٹھے ہوئے۔ تے اے ڳالھ توجہ نال سݨسو چا تے اڳلی ڳالھ بڑی سوکھی سوکھی کریسو۔ ملک پاکستان، اسلامی جمہوریہ پاکستان، جیڑھا کہ معرض وجود دے اندر آیا ہا، تے نعرہ لایا ڳیا ہا، پاکستان کا مطلب کیا؟ ہولے ہولے الائے، عوام واسطے نہیں، مولویاں واسطے کرفیو نافذ ہے، تہاکوں کوئی کجھ نہیں آہدا۔ تساں جیویں مرضی آوے کرو ودے۔ اے مولویاں واسطے آ ڳئی پابندی، بھئی ذکر مصطفیٰ نہیں کرنا، نعرہ نہیں مارنا یا رسول اللہ دا۔ مٹ گئے، مٹتے ہیں، مٹ جائیں گے اعدا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا آقا کبھی چرچا تیرا۔ اے یا رسول اللہ دے نعرے صبح قیامت تک جاری و ساری راہوݨن، بلکہ قیامت بپا تھی ڳئی ول وی تیرے میرے یار دا ناں جاری و ساری راہوݨے۔ الحمدللہ ثم الحمدللہ، جماعت اہل سنت اساں سنیاں دا اعجاز ہے، امتیاز ہے۔ پرلی پارٹی دا خوش ہوسی کہ اساں نہ مرینے ہیں تے نہ رولے کوں آندے ہیں۔ ساݙے واسطے فکر ہو ڳئی بھئی اساں یا رسول اللہ دا نعرہ مرینے ہیں۔ احباب، عام وقت دے اندر نعرہ مارݨا سوکھا ہے، اوکھے وقت دے اندر نعرہ مارݨا اوکھا ہے۔ تے ساکوں میدان کرب و بلا دی دھرتی ایہو پیغام ݙتا ہا کہ اڳے پچھے رڄ دین دی ڳالھ کرائے، لیکن سامݨے لشکر جرار ہووے، یزیدی کھڑے ہوون، ول دین اسلام دا پرچم سر بلند کرائے، رب وی راضی ہوسی، محمد مصطفیٰ وی راضی ہوسی۔ دل لا گھنن بھئی، کوشش کر گھنن، جرات کر گھنن، جو مرضی آوے کر گھنن۔ میں نہ ہوساں، کوئی ٻیا ہوسی، کوئی ٻیا نہ ہوسی، کوئی ٻیا ہوسی۔ اساں سارے مٹ ونڄوں، سارے ختم ہو ونڄوں، محمد عربی دا نام ول وی سر بلند راہوݨا ہے۔ حکومت وقت کوں ہوش دے ناخن گھنݨے چاہیدے، سوچݨا چاہیدا ہے بھئی نہ تہاݙے کول افغانی جھلیجن، نہ تہاݙے کول انڈیا والے جھلیجن، بھئی ہر ویلے فورسز دے اتے حملے ہن۔ اللہ تبارک و تعالیٰ افواج پاکستان دے حال تے کرم فرماوے، انہاں دی مدد فرماوے، نصرت فرماوے۔ بھئی ساݙے محافظ ہن، ساݙے دل دے اندر انہاں دی محبت ہے، لیکن ہر اوں بندے دی محبت ہوسی جیڑھا عشق مصطفیٰ دے اندر سرشار ہووے تے حضور دے قدماں توں جان قربان کرݨ والا ہووے۔ میں تہاکوں تسلی ݙیوائی ہے، لیکن تساں ول ای ڈھیلے تھی ٻیٹھے وے۔ زمانے بھر کا یہ قاعدہ ہے کہ جس کا کھانا اسی کا گانا۔ حضور، ہم آپ کا کھا رہے ہیں اور آپ ہی کے گیت گا رہے ہیں۔ جیڑھا حضور دا صدقہ تے آقا دا لنگر کھاوݨ والا ہے، ہتھ بلند کر کے آکھے، یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ اے دھرتی گواہ تھی ڳئی، اے زمین دے ذرات، اے جگہ گواہ تھی ڳئی۔ آقا، جتنے ٻیٹھن تہاݙے ناں توں ٹھرݨ والے ٻیٹھن۔ ساݙے ملک پاکستان دے سارے ادارے ساݙے سراں دا تاج، لیکن پہلے حرمت مصطفیٰ ہے، پہلے عزت مصطفیٰ ہے، پہلے نبی رحمت لجپال آقا دی ناموس ہے۔ اوندے بعد کوئی فوجی ہووے، کوئی جج ہووے، کوئی انتظامیہ دا بندہ ہووے، اوندے بعد تیری عزت ہوسی آ۔ سب توں پہلے مقدم نبی رحمت لجپال آقا، ساݙیاں جاناں آپ دے قدمین توں قربان ہوون۔ مہربانی کرو، اوکھا وقت ہے، اوکھا وقت گزر ونڄے، لیکن حضور دی محبت دل اچ ایسی ہووے کہ وقت دے یزید کوں پتہ ہووے کہ ہر بندہ یا رسول اللہ آکھݨ والا ہے۔ مطلب، کوشش ݙاڈھی کیتی نے بھئی انہاں کوں مٹا ݙیوں، مکا ݙیوں، لیکن دل نہیں لڳا۔ ول وی ہݨ نواں ہک تریجھی چوتھی ݙیہاڑ اے، ہک نواں اعلان کیتے نے، آکھنے اساں مولویاں کوں 10، 10 ہزار ݙتے ٻیٹھے۔ مولویاں کوں 10، 10 ہزار روپیہ امام مسجداں واسطے اعلان تھی ڳئے۔ میں کہیا حیا نہیں آئی، شرم نہیں آئی؟ بھئی پاکستان دا آئین تے قانون، حکومت پاکستان آہدی ہے کہ عام مزدور دی مزدوری کم و بیش ہک مہینے دی 39,000 روپیہ ہے۔ تھکے ٻیٹھے وے۔ مل آلیاں کوں، جیڑھے مزدور ملاں اچ مزدوری کریندن، اگر انہاں دا مل مالک انہاں کوں ایندے کولوں گھٹ مزدوری ݙیوے، او ونڄ کے رٹ دائر کر سڳدن، او ونڄ کے عدالت دا دروازہ کھڑکا سڳدن کہ جیڑھی پاکستان دی حکومت نے اناؤنس کیتی ہے، اوندے کولوں گھٹ ملدی پئی ہے۔ بھئی عام مزدور کوں 39,000 تے امام مسجد کوں 10، تھکے ٻیٹھے وے۔ اے صرف کیا ہے؟ صرف اور صرف رشوت۔ بھئی تاکہ اے ساݙے او جھنڈے تلے آ ونڄن، تاکہ ساݙی چھتری تلے آ ونڄن۔ ہݨ اے اپݨیاں ڳالھیں کریندن، ول جیڑھا 10 ہزار گھدی کھڑا ہوسی، ول او تاں حکومت دی ڳالھ کریسی نا۔ تے میں اے چکوک دی چک، تھکے تے نہیں وے ٻیٹھے؟ چکوک دی جیڑھی چک بندی انگریز نے کیتی ہے نا، اڄ وی جیڑھے چکوک ہن، چک کٹے ہوئے ہن، انہاں دے وچ 2 کلے انہاں لکھن کیندے؟ نائی دے، 2 کلے کمبھار دے، 2 کلے لوہار دے، نال 2 کلے امام مسجد دے۔ میں بڑا ایں ڳالھ تے ناراض ہامی۔ میں اپݨے زون دے اندر بڑا آہدم، میں کہیا بھاویں لعنتی ہا، لیکن یار او 2 ایکڑ او امام مسجد واسطے ݙے ڳیا۔ ایہا ڳالھ اساں عارف والے ہک گفتگو دے اندر ہک ریٹائرڈ ہیڈ ماسٹر ہا، اوندے نال میں کریندا ٻیٹھا ہامی۔ میں کہیا یار بھاویں لعنتی ہے انگریز، لیکن 2 ایکڑ زمین تے امام مسجد دے واسطے رکھوا ڳئے۔ او آکھے پیر سئیاں، او لعنتی ہے، لعنتی ہے تے لعنتی راہسی۔ اوں 2 ایکڑ ݙے کے کیتا کیا ہے؟ اوں جتھے کمی کوں رکھے نال اسے امام مسجد کوں رکھ چھوڑے۔ بظاہر ساݙی کیفیت اے ہے کہ اساں آہدے ہیں بھئی 2 ایکڑ کوں مل ڳئے، لیکن او اپݨے ذہن دی سوچ دی کہ اے جتھے ٻیاں کوں رکھاں نال اوکوں رکھ چھوڑا۔ اڄ حکومت وقت نے کیا کیتا؟ مزدور دی مزدوری 39,000 ہے تے امام مسجد کوں 10,000 ݙیوݨے۔ میں کیلکولیشن کیتی ہے بھئی ہک نماز چوکھیاں اچ پوندی ہے 70 روپے، تھکے ٻیٹھے۔ ہک نماز کتنے؟ 70 روپے دے اندر۔ جیڑھا امام مسجد تیکوں 70 روپے والی نماز پڑھیسی، ول توں آپ نماز دی چس چا کے۔ آپ سوچ کے بھی نہیں، نماز دے وچ چس کیا ہوسی، سکون کیا ہوسی۔ مہربانی کر، کل وی ساݙا امام مسجد بغیر کہیں پیسے دی لالچ دے اگر نمازاں وی پڑھیندا ہا، بچیاں کوں قرآن وی پڑھیندا ہا، تے اڄ وی ساݙا امام مسجد 10,000 حکومت دا نہ گھنسی، جتی دی نوک تے رکھیسی۔ اڄ وی او اللہ دی رضا واسطے نماز۔ میں آکھیا بابا تساں تاں ݙیہدے وے نا بھئی ریل پیل، اے پروگرام لڳے پئے رات ݙینہہ، تے انتظام کر چا، ول آوݨ ونڄݨ دا خرچہ ہی ڈھڳ سارا ہے۔ اوں آکھیا کوئی نہ سئیں، اساں صرف مشورہ ݙے سڳدے ہیں، خرچہ نہیں ݙے سڳدے۔ میں آکھیا حضور دے روضہ انور تے ویسوں، ضرور ویسوں، لیکن ݙر کے نہیں، خوشی نال ویسوں جیلے حضور سݙویسن۔ اے نہیں کہ اڄ کوئی آکھے بھئی بھڄ ونڄو، احباب نہیں، جب تک زندگی ہے، جیڑھی رات قبر دے اندر آوݨی ہے، او کوئی ٻاہر نہیں آ سڳدی، جیڑھی ٻاہر آوݨی ہے، او قبر دے اندر نہیں آ سڳدی۔ اللہ تبارک و تعالیٰ جے موت لکھی ہے، حضور نبی رحمت لجپال آقا دی غلامی دے اندر، ول ایں سویں کوئی موت ہے ہی کائنا۔ مرݨ دی تاں چس ہے کہ زبان تے حضور دا نام نامی اسم گرامی ہووے۔ ہر بندے دی خواہش ہے کہ جیلے وقت وصال ہووے، دنیا توں رخصت تھیوݨ دا وارا آوے، تے سامݨے محمد مصطفیٰ ہووے۔ حضور نبی رحمت لجپال ابو علی قلندر سرکار آپ اللہ دی کچہری اچ گزارش کیتی ہے نا، آہدن سوہݨا مالک مہربانی کریں، میکوں مارݨ توں پہلے اپݨے جلوے ݙکھاویں۔ تیکوں سمجھ آئی ہو؟ سبحان اللہ چا۔ بھئی ہک اللہ دے نیک ٻانہے دی کچہری اچ ٻیٹھے ہیں تے بزرگاں دے پاکاں دا ہی ذکر کرنے۔ مالک کائنات مہربانی کریں، میکوں مارݨ توں پہلے اپݨا جلوہ ݙکھاویں۔ اے پہلی ڳالھ۔ ݙوجھی ڳالھ، ابو علی قلندر سرکار آہدن، مالک مہربانی کریں، میکوں مارݨ توں پہلے میݙے کناں اچ تیرا مٹھا الا آوے۔ ݙو چیزاں، الاویں سہی، جلوے ݙکھاویں۔ اے ہے منت، اے عاشق دی ہے ریکویسٹ، اے ہے زاری، منت کیتی ہے۔ اڳوں ول عشق دی معراج آندی ہے۔ آہدن مالک جے اگر مٹھا الایو ہی نہ، تے جلوہ ݙکھایو ہی نہ، ول ابو علی قلندر آہدے موت دا فرشتہ نہ بھیجیں، اگر عزرائیل آ ڳیا میں خالی موڑ چھڑیساں، کوئی جان کائنا ݙیساں۔ بھئی میں خالی واپس موڑ چھڑیساں۔ ہݨ کجھ منݨ والے من ویندن تے ٹھرݨ والے ٹھر ویندن تے سڑݨ والے۔ میں ہک ݙو جگہ تے غوث اعظم سرکار دی کرامت کوں بیان کیتے تے مولویاں کوں بھا لڳ ڳئی، تھکے ٻیٹھے ہوئے۔ مولویاں کوں بھا لڳ ڳئی، اے ڳالھ ڈھیر ساری ودھ رہی، آئی میں ٹوک ݙیندن ڳالھیں۔ بھئی میں تاں آہداں یار، جیکوں اتھ بھا لڳدی ہے، اوکوں قبر اچ لڳے۔ جیکوں قبر اچ لڳدی ہے، اوکوں میدان محشر اچ لڳے۔ اتھ ہی سڑدا راہوے تے اتھ ہی سڑدا راہوے۔ جیڑھا اتھ ٹھردے، اتھ ہی ٹھردا راہوے تے اتھ۔ 12 سالاں بعد مردے او جیڑھے ٻیڑی دے اندر ہن، او وچ غرق جو ہوئے، ول او زندہ ہو ڳئے۔ ٻیڑا سارا سالم آ ڳیا، صحیح آ ڳیا، ثابت آ ڳیا۔ مولوی نا، 309 سال۔ ہݨ جتھے 12 سال آکھے وے نا، اتھے ہک دفعہ ایہو ہی آکھو جو کتنے سال؟ 309 سال۔ کتنے سال؟ 309 سال۔ 309 سال ولی غار دے اندر ستا رہ ڳئے، جسم پھٹا نہیں۔ جسم ول جیڑھلے انہاں کوں کھڑا کیتا، ول پروردگار نے پچھا، چوکھا ستے وے؟ سمجھ آئی ہو؟ سبحان اللہ چا۔ آقا چوکھے ستے وے؟ آہدن مولا، ہک ڄہاڑا یا ڄہاڑے کولوں گھٹ ستے ہیں۔ ہک ڄہاڑا یا ڄہاڑے کولوں گھٹ ستے ہیں۔ پروردگار فرمایا، نا نا، تساں ہک ڄہاڑا نہیں بلکہ ستے وے 309 سال۔ اللہ تبارک و تعالیٰ اگر اپݨے پاکاں کوں، نیک بندیاں کوں اذن تے اجازت ݙیوے، او 309 سال سمݨ دے باوجود وی زندہ و جاوید کھڑے ہو سڳدن، تے غوث اعظم سرکار وی 12 سالاں بعد زندہ فرما سڳدن۔ نعرے ہولے ہولے مارو، تقریر میں اپݨی مرضی دے مکیساں۔ میاں محمد بخش سرکار، آپ نسبت کوں آپاں منݨ والے ہیں۔ تعلق کوں، تساں آپ مثالاں ݙیندے وے، آہدن کالے کوں گورے نال ٻدھو، رنگ نہ وٹاوے تے خصلت وٹا ویندے۔ تے آپ اے نسبت دی ڳالھ بڑے سوہݨے انداز نال لکھی ہے۔ آپ فرمیندے نے، چنڳے بندے دی صحبت ایویں تے جیویں دکان عطاراں، سودا بھاویں لئیے نہ لئیے، رلے آون ہزاراں۔ تے برے بندے دی صحبت ایویں تے جیویں دکان لوہاراں، کپڑے بھاویں کنج کنج بئیے، چڑگاں پین ہزاراں۔ چنڳے دے دامن نال بندہ وابستہ تھی ونڄے نا، نیکاں دے لڑ لڳ ونڄے، تے اللہ تبارک و تعالیٰ چنڳیاں دے طفیل گندیاں دے حال تے کرم فرما چھوڑے۔ اساں بے گناہگار ہیں، بد کردارے ہیں، بد عملے ہیں، ہر خطا ساݙے اندر ہے، لیکن نیکاں نال محبت ہیں آرزو توں ہے کہ خالق کائنات ݙیہاڑے قیامت دے جتھے حضرت بابا بیگ شہید کوں کھڑاویں، ساکوں اتھائیں کھڑاویں چا۔ ول اے میری ڳالھ نہیں، آقا دا فرمان عالی شان ہے، حضور دی حدیث مبارکہ ہے۔ لجپال آقا فرمایا، جیڑھا جیندے نال محبت کریسی، ݙیہاڑے قیامت ہوندے کٹھے کھڑا ہوسی۔ حضور غوث اعظم سرکار نال، داتا علی ہجویری سرکار نال، خواجہ معین الدین اجمیری علیہ رحمہ سرکار نال ساݙی محبت ایں واسطے نہیں کہ دنیا مل پوے، ایں واسطے نہیں کہ پیسہ مل پوے، ایں واسطے نہیں کہ کوئی مال مل پووے، بلکہ ایں واسطے ہے کہ سوہݨا غوث اعظم کوں جتھ کھڑاویں، ساکوں اتھائیں کھڑاویں۔ سبحان اللہ۔ داتا علی ہجویری سرکار کوں جتھ کھڑاویں، ساکوں اتھائیں کھڑاویں چا۔ سوہݨے شہباز قلندر سرکار کوں جتھ کھڑاویں، بروز محشر ساکوں اتھائیں کھڑاویں چا۔ تے ایمان تے عقیدہ ہے، یقین کامل ہے، اے نیک بندے ݙیہاڑے قیامت دے ہک عالم دین یا پیر طریقت، کامل بندہ، جیڑھا باعمل بندہ ہے، بروز محشر اوہی بندیاں دی شفاعت کریسی۔ اے حافظ قرآن دے بارے سݨے نا کہ ہک حافظ قرآن کم و بیش ست نسلاں بخشوا گھنسی۔ بھئی حافظ قرآن کہیں قوم نال تعلق رکھیندا ہووے، بلوچ ہووے، خان ہووے، مہر ہووے، ملک ہووے، کہیں ذات نال تعلق رکھیندا ہووے، بھئی او حفظ قرآن دی وجہ توں، قرآن دے شان دی وجہ توں، او اپݨی جت دے وچوں، اپݨے حسب دے وچوں، نسب دے وچوں او بندیاں دی شفاعت کرویسی۔ احباب ذی وقار، ایویں عالم دین ہے، شیخ طریقت ہے، پیر طریقت ہے، او وی اپݨے نال لڳدیاں دی بخشش ضرور کرویسی۔ سبحان اللہ۔ ولے صرف میری ڳالھ نہیں، آقا دی حدیث مبارکہ۔ بروز محشر ہک بندہ جنت دی ٹکٹ کٹوا کے ویندا پیا ہوسی، جنت دی ٹکٹ مل ویسی تے جنت والے پاسے ویندا پئے۔ رستے 'چ ہک بندہ مل ویندے، آہدے کن تے؟ آہدے جنت مل ڳئی ہے، جنت ویندے پئے ہیں۔ او آکھے قبلہ، میکوں سنڄاتے وے، میری سنڄاݨ آئی ہے؟ او بزرگ آہدے کوئی نہ، کون بندہ ہے توں؟ او ولیات ایویں تے ہک دنیا ہئی، دنیا دے اتے فلاں جا تے تساں آئے ہاوے، میں تہاکوں ملا ہمی، تہاکوں وضو دی حاجت ہئی، میں پاݨی بھر آیا ہمی، تہاکوں وضو کروایا ہا۔ تہاکوں تریہہ لڳی ودی ہئی، تہاکوں میں پاݨی پلایا ہا۔ بزرگ آکھسن سنڄاݨ آ ڳئی ہے، بالکل دنیا تے فلاں موقع تے تیں میرے اتے احسان کیتا ہا۔ ہݨ کیا چاہنے، کیا منگدیں؟ آہدے سوہݨا، آپ جنت ویندے پئے وے، ساکوں دوزخ مل ڳئی۔ اور میں چاہندا کیا ہے، خواہش کیا ہے؟ آہدے سوہݨا، آپ ہی جنت ویندے پئے وے، ساکوں ہی رلے جنت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایندا فیصلہ تھی چکے۔ ایندے اعمال جیڑھے ہن، او گناہ زیادہ ہن، نیکیاں گھٹ ہن۔ اللہ دی کچہری اچ نیک بندہ پچھاں ہٹسی۔ عرض کریسی، مالک کائنات، میں دنیا تے تیری فرمانبرداری، تیری رضا تے ساری زندگی گزاری ہے۔ مالک کرم نوازی ہے، میکوں کوئی طاقت ہے، پاور ہے۔ کیا چاہنے؟ دنیا تے میرے اتے ہک احسان کیتا ہئی بندے نے، تے اڄ بندہ او دوزخ the ticket کٹوائی کھڑے، تے میݙے اتے احسان کیتا، احسان دا بدلہ جنت منگدے۔ مالک اتنا اختیار ہے، اوکوں رلے جنت گھدی ونڄاں۔ پروردگار فرمیسی، ہک اے نہ، جئیں جئیں تیرے نال بھلائی کیتی ہوسی، ساریاں کوں پکڑ کے جنت داخل فرما۔ نیکاں دے دامن نال ہیں واسطے لڳدے ہیں۔ تے نیکاں دی کچہری اچ ہیں واسطے آنے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ جتھے انہاں نیکاں دے اتے مینہ وسدے نا، مینہ، بارش آندی ہے نا، او جتھے عشر کڈھݨ والی دی زمین تے آندی ہے تے نہ کڈھݨ والی زمین تے آندی۔ جتھے رزق حلال جیڑھا او کریندا کھڑے، اوندے تے آندی ہے۔ اگر کوئی سود شود والا کم ہے، اوندے اتے ہی رحمت جیلے آندی ہے، ول کٹھی وس پوندی ہے۔ اساں نیکاں نال محبت، اللہ دے اولیاء کاملین نال محبت صرف ایں نیت نال کرینے ہیں کہ خالق کائنات جتھے انہاں دا ٹکاݨا ہووے، محبت دی وجہ توں ساکوں انہاں دے رلے ٹور۔ سبحان اللہ۔ ایہو ادب ہی کم آوݨے۔ ادب دے علاوہ کوئی شے نہیں کم آوݨی۔ بھئی نمازاں پڑھو، روزے رکھو، حج ہی کرو، زکوٰۃ ہی ݙیو، عشر ہی کڈھو، عبادت و ریاضت وی، متھے تے محراب وی، ہر شے موجود ہووے، لیکن اگر بے ادبا ہیں، اللہ کوں تیݙیاں عبادتاں دی لوڑ ہی کائنی۔ اللہ تبارک و تعالیٰ کوں تیݙیاں میݙیاں ریاضتاں دی ضرورت ہی کائنی۔ حضور نبی رحمت لجپال آقا دی پاک بارگاہ دے اندر حضرت عمر فاروق سرکار، مولائے کائنات سرکار نے گزارش کیتی نا کہ سوہݨا، ایݙا کوئی شان والا اویس، اگر اجازت ہووے تاں اساں مل لوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگر اجازت ہووے، اساں اوں جوان کوں مل لوں۔ نبی رحمت لجپال آقا فرمایا، یار کوں ملݨ ونڄائے، ایویں نہ ونڄائے، اے میں محمد عربی دا چولا ہی چا کے ونڄائے۔ سبحان اللہ۔ حضور دے صحابہ آہدن، اگر کہیں دے کولوں حضور دے ہک وال مبارک، ہک موئے مبارک، یا حضور دے ناخن مبارک اگر کہیں کول ہوون ہا نا تبرک دے طور تے، تے غلام آہدن، ساݙا سارا ترکہ گھن گھنو، حضور دا وال تاں ݙے چا۔ حضرت خالد بن ولید سرکار، گھمسان دی جنگ ہے، لڑائی پئی تھیندی ہے، تے آپ دی ٹوپی مبارک ڈھے پئی۔ تے آپ نے اپݨی تلوار رکھ کے نا ٹوپی ڳولݨا شروع کر ݙتی، بلکہ نال نال جیڑھے ہن ساریاں کوں آکھے نے، میری ٹوپی چاؤ، جلدی ڳولو۔ صحابہ آہدن اساں آکھے بھئی کمال تھی ڳئی ہے، بھئی خالد ایݙا جری تے ایݙا سمجھدار، ایݙا سیاݨا کہ جیڑھے میدان جنگ وچ ونڄے، فتح یاب ہو کے آوے۔ جتھے اگر دشمن تلواراں کھڑے چلیندن، ٹوپی دی لوڑ کیا ہا؟ ٹوپی دی اہمیت کیا ہا؟ اے ٹوپی بعد وچ ہی ڳول سڳدے ہاسے، لیکن صحابہ آہدن ساکوں حضرت خالد سرکار دا حکم ہے، پہلے ٹوپی ڳولݨی ہے، بعد وچ کوئی ٻئی ڳالھ ہوسی۔ آہدن اساں ٹوپی ڳولیندے رہ ڳئے، ٹوپی مل پئی، حضرت خالد سرکار نے سر تے رکھی تے ول جنگ شروع ہو ڳئی۔ ول فتح یابی ہوئی تاں صحابہ آہدن اساں کٹھے تھی ڳئے۔ آکھیا، خالد، اے لڑائی دے اندر ٹوپی دا انتظار بعد وچ ونڄیجی پووے ہا تاں کیا تھی ڳیا؟ آپ آکھیا، اکھاں دے وچ ہنجو ہن، آپ آکھیا، تساں سمجھدے وے میݙی دلیری ہے، میری جوان مردی ہے، میری بہادری ہے؟ میں جیڑھیاں جنگاں جیتدا کھڑاں، ایں ٹوپی دے سر تے جیتدا کھڑاں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔